پنجگور ءِ دمگ یونین کونسل عیسائی کہ پنجگور ءِ تاریخی شہراں چہ یک شہرے، بلے ادا چہ واپڈا ءِ نیمگا جار و بیجار و دراجیں لوڈ شیڈنگ ءِ وجہ ءَ مخلوق سک تکانسر انت۔ زانگ بہ بیت کہ یونین کونسل عیسائی ءَ روچے 24 گھنٹہ ءِ تہا 15، 16 گھنٹہ ءَ چہ گیش بجلی ءِ نہ بوگ ءِ وجہ ءَ ادا مخلوق سک پریشان انت۔ و چونکہ سردیانی موسم انت، مخلوق ءَ را گرمیں آپ ءِ بھی ضرورت انت، بلے بدقسمتی ءَ نہ ادا گرمیں آپ است نہ سردیں۔ و گونڈوانی ایگزام ءِ ٹائم انت، آنی امتحان چلگا انت، آناں امتحان ءِ تیاری ءَ ہم بازیں پریشانی دیما آیگا۔ چونکہ ادا بجلی تقریباً 17، 18 گھنٹہ نیست انت۔ صبح 8 ءَ کاینت انت اور تا 10 بجا، 10 ریاں تا 4 ءَ۔ کارے ٹیم مزدورانی اور کارے ٹیم ہمیشیں اور اسکولی ٹیم یا وانگی ٹیم یا کوئی ٹیم بہ بی تا 4 بجا، تا بیگاہ 4 ءَ نیست۔ بجلی نیست انت۔ عیسائی ءَ بگر تنا دزناپا اے درائیں علاقہ ءَ بجلی نیست انت۔ وانگاں گونڈیں زاگاں بجلیاں برنت انت۔ کالی شفا 2 گھنٹہ کاریت، پدا سجیں شفا نیست انت۔ یعنی صبح سرا کاریت، 8 ءَ کاریت، 10 بجا بارت، پدا تنا 4 ءَ یعنی بجلی نیست۔ ما منتوار آں، یعنی بجلی ءَ وتی ترتیب ءَ وتی درا شرف کنت۔ چیزے مردم ءَ ساری اگر بل جمع نہ کرتا، انو بل جمع کنگ ءَ۔ شریں بجلی ءَ بیاریت، صحیح پہ کم، ما منتوار آں۔ بھئی مارا بجلی نیست، اے جو مزدوری صبح سر 8 بجے ٹیم میں، اے ٹیم با بجلی رینت تا روچے 4 ءَ۔ پدا ہفتہ رینت شپے 12 ءَ۔ اے چی حال اے؟ یونین کونسل سندے سر مچے گپایاں۔ بھئی مئے عیسائی ءِ تہ بالکل بجلی مارا دیگ ءَ نہ، لوڈ شیڈنگ زیادہ ایں۔ برائے کرم اے وڑ مکنے، غریب بزگ باز ایں، وتی مزدوری ءَ ریاں، وتی کار و دھندا ءَ ریاں، اے وڑ بزگ مارا مکنے، اے غلطیں چیزے۔ پیسرا ما سکا تکلیف آں۔ صبح سرا 8 ءَ بجلی کایاں تا 10 بجا، پدا 10 بعد بجلی نی تا 4 بجا روچے بجلی کاینت۔ کم از کم را 8 ءَ بداتنی تا 12 بجا بداتنی، ہمے کاری چیزے بو۔ او بیگاہ اگر ہمے 3 ءَ پدا بیارتین انت تا ہمے 4 ءَ 5 ءَ، اگر نیات شپ ءَ 8 ءَ ہمرا بدات، شپ ءِ 12 ءَ، نو شپ ءِ 12 ءَ کارت، صبح ءِ 5 بجا۔ ہمرا اے ٹیم ءَ بجلی ہچ ہمے کارا نیت۔ شپ ءِ 12 ءَ کیا پاد کے ڈیمو ای چیزے، او، چالو کرت بھی نہ کن۔ نو اے وجہ ہم ریکویسٹ کناں کہ ہمے بجلی ءَ 8 بجا تکہ 12 بجا شپ ءَ بداں۔ عکس کش اوریا عمر ماجد، وش نیوز، پنجگور۔